مولانا مفتی محمد طیب عرفان گلاٹی صاحب دا خطاب لاجواب سݨواوݨا چاہندے۔ تساں ہک نعرہ سݨواؤ، ول مائیک آپ دے حوالے کروں۔ نعرۂ تکبیر۔ تساں سارے ٻولیسو تاں ول مائیک ݙیسوں، نہ تاں میں نعرے لویساں اڄ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، من ٹھار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، سیدی مرشدی، علماء اہل سنت، جامعہ شمس العلوم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. شور کریسی۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. صدق الله العظيم. قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: أنا أول من يحرك حلق الجنة، فيفتح الله لي فيدخلنيها ومعي فقراء المؤمنين، وأنا سيد الأولين والآخرين. صدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال سارے دوست با آواز بلند پڑھو: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. محمد مصطفیٰ محشر میں طٰہٰ بن کے نکلیں گے۔ محمد مصطفیٰ محشر میں طٰہٰ بن کے نکلیں گے، اٹھا کر میم کا پردہ ہویدا بن کے نکلیں گے۔ لباسِ آدمی پہنا، جہانِ آدمی سمجھا، مزمل بن کے آئے تھے، تجلیٰ بن کے نکلیں گے۔ اور حسیں ایسے کہ ان کو دیکھ کر محشر میں یوسف بھی بہ شکلِ پیرِ کنعانی زلیخا بن کے نکلیں گے۔ اللہ وحدہ لا شریک دی بے حد و بے شمار مرتبہ حمد و ثنا عرض کرݨ توں بعد حضور نبی پاک صاحب لولاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے دربار گوہر بار اچ بے شمار مرتبہ ہدیہ درود و سلام عرض کرݨ توں بعد دعا ہے، خالق کائنات اساں ساریں دی اڄ دی بابرکت حاضری اپݨی پاک بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ جتنے دوست احباب قرب و جوار توں، دور و نزدیک توں تشریف لے کے آئے ہو، اللہ پاک سب کوں قدم قدم تے دنیاوی اخروی نعمتاں نال مالا مال فرماوے۔ اور اہل سنت دی ایں عظیم دینی درسگاہ مرکز اہل سنت جامعہ شمس العلوم کوں اللہ پاک قیامت تک آباد و شاد فرمائے۔ جیڑھے معاونین، متوسلین، محبین، اساتذہ کرام وی، طلباء وی، اللہ سب کوں دنیاوی اخروی نعمتاں نال مالا مال فرمائے۔ اس پرفتن وقت اچ اے جامعہ دا تحفہ ہے اہل سنت واسطے کہ ربیع الاول شریف دیاں 13 راتاں وچ حضور دا ذکر تہاکوں مختلف علماء سݙوا سݙوا کے سݨویندن۔ اور کوئی رسمی گفتگو کائے نہیں ہوندی، ہر عالم دین دا ہک ہک موضوع سلیکٹ کر ݙتا ویندے، تاکہ اے ݙیکھو تہاݙے اتے کینجھا اللہ دا فضل ہے۔ 13 راتاں وچ حضور دی شان تے تساں 13 الگ موضوع سݨدے وے۔ اے اللہ دی تہاݙے اتے ہے نعمت چنڳی بھلی جو 13 موضوع تہاکوں 13 راتاں کوں سݨݨ توں ملن۔ میݙے ذمے جیڑھا موضوع ہے، اوندا ناں ہے مقام شفاعت۔ حضور قیامت آلی وار شفاعت کیویں کریسن؟ رٹی رٹائی تقریر تہاکوں سݨاوݨ واللہ مقصود کائے نہیں۔ حضور دی ایہا شان تہاکوں سمجھاوݨ مقصود ہے۔ تے اے وی یاد رکھاہے، شفاعت برحق ہے، حضور شفاعت کرݨی ہے، لیکن شفاعت تھیسی اوندی جیڑھا نبی کوں شفیع منیندا ہوسی۔ توجہ ہے؟ اچھا، ہک ہوندی ہے شفاعت، ٻئی ہوندی ہے سفارش۔ توجہ ہے؟ ہک شفاعت ہوندی ہے، ہک سفارش ہوندی ہے۔ شفاعت ٻئی شے ہے، سفارش ٻئی شے ہے۔ سفارش کیا ہے؟ ساݙا کوئی کم پھتھا پیا ہووے، کہیں دوست کوں اساں آہدے ہیں، جیندا ہتھ پوندا ہووے، یار مہربانی کر چا اے ساݙا کم فلاݨا کرا ݙے۔ کہیں یار دا کم پھسیا پیا ہووے، کہیں وݙے افسر کوں آکھ کے، ہے سئیں فلاݨا بندہ ساݙا آپݨا ہے، اوندا اے کم کڈھا ݙیو۔ اے سفارش ہے۔ اے تاں سفارش ہے، تے شفاعت کیا ہے؟ اڄ دی گفتگو وچ ایہو ݙساوݨ تہاکوں مقصود ہے۔ اللہ میݙے نبی کوں جتی شاناں عطا کیتین، انسانی عقل اتنی گنجائش نہیں رکھیندا کہ حضور جیہاں او شاناں انسانی عقل اچ سما سڳن۔ انہیں نبی دیاں شاناں وچوں میݙے سوہݨے نبی دی ہک شان ہے مقام محمود۔ اڄ سبق پکئی ونڄو، ایہا تقریر پکئی ونڄو، جیندا پاک تذکرہ میݙے رب قرآن اچ ہک تھاں تے ایں فرمائے، عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ محبوب، عنقریب تیݙا رب تیکوں مقام محمود تے فائز کریسی۔ توجہ کرو۔ ہک حافظ باعمل قیامت آلی وار اوندے کوٹے اچ 10 بندے رب رکھن۔ باعمل حافظ قرآن قیامت آلی بھار ایجھے 10 بندے کوں جنت اچ داخل کریسی جنہاں تے جہنم واجب تھی چکی ہوسی۔ حافظ کتی بندے کوں چھڑویسی؟ جیڑھا رب دے رستے اچ شہید تھئے، شہید ہی سدھے عقیدے آلا ہا، رب دے رستے اچ شہید تھئے، صحیح العقیدہ شہید قیامت آلی بھار 70 بندیاں دی شفاعت کرویسی۔ کتی بندیاں دی؟ صحیح العقیدہ شہید 70 بندیاں دی سفارش، شفاعت کریسی، جنہاں تے جہنم واجب تھی چکی ہوسی۔ تھوڑا جیہاں اڳاں ٹرو، با عمل حاجی، جئیں لوکیں کوں ݙکھاوݨ کیتے حج نہ کیتا ہا، میݙے ناں دے نال حاجی الحرمین لڳے، اے نیت کائنا ہاسی۔ حج کر آواں تے لوک میݙا حیا کریسن، اے نیت کائنا ہاسی۔ اللہ دی رضا مطلوب و مقصود ہاسی۔ با عمل حاجی قیامت آلی بھار 400 ایجھے بندے کوں جنت اچ داخل کریسی جنہاں تے جہنم واجب تھی چکی ہوسی۔ توجہ ہے؟ حاجی کتی بندیاں کوں چھڑویسی؟ 400 بندیاں دی شفاعت کریسی۔ حافظ 10 بندے، شہید 70 بندے، حاجی 400 بندے۔ ہک مخلوق ایجھی وی ہے، اللہ انہاں کوں قیامت آلی بھار اذن ݙیسی، طاقت ݙیسی، اختیار ݙیسی، حکم ݙیسی۔ کون ہن او لوگ؟ علماء ربانیین، با عمل عالم، صحیح العقیدہ عالم، نبی دے دین دی ترویج کرݨ والا، نبی دے دین دی چوکیداری کرݨ والا، نبی دے دین دی پہرے داری کرݨ والا۔ جیلے با عمل عالم دی واری آسی، اللہ فرمیسی، میݙے آسمان تے جتی ستارے ہن، انہائیں دی تعداد دے مقابلے وچ بندے دا ہتھ نپ کے اڄ جنت وچ داخل کر۔ توجہ ہے؟ حافظ 10 چھڑوائی ویندے، شہید 70 چھڑوائی ویندے، حاجی 400 چھڑوائی ویندے، عالم چندر دے نال جتی تارے آسمان تے کھڑن تھئے، اتی بندے کوں چھڑوائی ویندے۔ ہک نبی دی امت دا درویش اینجھا وی ہے، ہک نبی دی امت دا مرد قلندر اینجھا وی ہے۔ میݙے سوہݨے فرمائے، صحابہ، میݙا ہک یار اینجھا ہے، پیار ݙاڈھا کریندے، پیار گھاٹا کریندے، او تک سمدا کائنی، جے تک اپݨے گھر دی چھت تے ٻہہ کے ساݙے اتے درود و سلام نہ پڑھ گھنے۔ سوہݨے فرمائے، مدینے وچ قبیلہ مضر تے ربیعہ، انہیں دیاں ٻکریاں اتنا ہن، بندے دی اکھ دی نگاہ مک ویندی ہے، اکھ دی لمٹ مک ویندی ہے۔ انہاں دے ڈھانڈے، ٻکریاں، بھیݙاں مکدیاں کائنی۔ نبی فرمائے، رب میݙے اوں یار دی شفاعت دے صدقے اوں مضر تے ربیعہ دیاں ٻکریاں تے بھیݙاں دے جسم تے جتی وال ہن، ہر وال دے بدلے میݙے ہک امتی کوں جنت اچ داخل کریسی۔ ہے نبی دا یار، ہے نبی دا امتی، صحابی نہیں، پر شان ایجھی ہے، دنیا نبی دو سلام بھیجیندی ہے، نبی اوں دو سلام بھیجیندی ہے، صحابی کائے نہیں، دنیا اوں جوان کوں آہدی ہے حضرت اویس قرنی۔ توجہ ہے؟ اے کوٹے تھیندے پئن شفاعت دے، کیندے کیندے کیتے مختص ہن۔ حالی حضور دی شفاعت تاں آئی کائنی۔ توجہ ہے؟ ہائے ہائے۔ رب فرمائے، عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ محبوب تیکوں مقام محمود تے فائز کریساں۔ صحابی پچھے، اے بخاری اچ ہے، یا رسول اللہ، اے مقام محمود کیا ہے؟ سوہݨے فرمائے، هو الشفاعة، مقام محمود ایہا شفاعت ہے۔ ہک ٻئی حدیث سݨسو اتھائیں۔ اڄ سبحان اللہ دی او ریل پیل کائنی جیویں اڳے ہوندی ہے۔ سُر توں اڄ بھل ہی ڳئے۔ میݙے نبی فرمائے، معراج دی رات میں اپݨے رب دی حریم ناز اچ حاضر تھیا ہامی، اللہ کوں مل آیا ہامی۔ اللہ فرمائے، محبوب آ ہک سودا کروں۔ توجہ ہے؟ تساں سبحان اللہ جیڑھے دربھے تے ٻیٹھن، چونکہ میݙی نظر دیر نال ویندی ہے، او ناجائز فائدہ چائی ٻیٹھن۔ اللہ تہاکوں برکت ݙیوے۔ اے سوہݨے سوہݨے نوجوان آئے ٻیٹھن، ݙیکھو انہیں چوں مولوی ٹانواں ٹانواں ٻیٹھن تے۔ اے برکت ایں مدرسے دیاں محفلاں دی، اے ینگ جنریشن اپݨے حضور دا ذکر سݨݨ آئی ٻیٹھی ہے۔ اللہ انہیں دیاں جوانیاں بے داغ کرے۔ ہݨ توجہ کرو۔ اللہ اکبر۔ کیا آہدا پیا ہم میں؟ رب فرمائے شب معراج، محبوب آ ہک سودا کروں۔ اللہ کیا؟ حضور فرمائے، خیرت بین ان یدخل نصف امتی فی الجنۃ۔ حضور فرمائے، رب میکوں آکھے، محبوب جے توں آکھیں تیݙی میں ادھی امت بغیر حساب دے جنت اچ داخل کراں۔ محبوب جے توں آکھیں تیݙی ادھی امت بغیر حساب دے، ٻولو، جنت اچ داخل کراں۔ یا رب فرمائے، محبوب توں آکھیں ادھی امت دی جے ڳالھ نیویں کریندا، تیکوں میں شفاعت دا حق ݙیواں۔ تیکوں میں شفاعت دا۔ حضور فرمائے، فاخترت الشفاعۃ، میں ادھی امت کوں نہیں چݨیا، میں شفاعت کوں چݨیا۔ میں کئیں کوں چݨیا؟ ہک صحابی آکھے، سوہݨا، ادھی امت تاں بخشیندی ہئی، تساں شفاعت کوں چݨی ٻیٹھے وے۔ ہݨ ایمان تازہ کرو۔ میݙے کریم فرمائے، صحابہ، تساں کیا آہدے وے؟ اے کوئی گھاٹے دا سودا تھئے؟ اے اعلیٰ سودا تھئے، اکمل سودا تھئے، اتم سودا تھئے۔ کیویں؟ فرمایا، ایں تاں ادھی امت چھٹدی پئی ہئی، مقام شفاعت میں رب کولوں گھدے، تے میݙے رب دا میں محمد نال وعدہ ہے، محبوبا، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ یارا، امت آلے مسئلے اچ پریشان نہ تھیویں، امت آلے مسئلے اچ پریشان نہ تھیویں، میں رب تیکوں راضی کریساں، میں رب تیکوں راضی کریساں، میں رب تیکوں راضی کریساں۔ ایݙو ادھی امت ویندی پئی ہئی، تساں کیا سمجھدے وے؟ میں سوکھے راضی تھیساں؟ الیندے نہیں وے، سبحان اللہ۔ شفاعت دا حق جو چݨیے، میں ایویں راضی تھیساں؟ آقا کیویں؟ فرمایا، رب دا میݙے نال ہے وعدہ، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ محبوب تیکوں ݙیندا رہساں تے پچھدا رہساں، یارا راضی تھئیں، راضی تھئیں، راضی تھئیں؟ تے حضور پتہ ہے کیا فرمائے؟ فرمائے، جے تک میݙا آخری امتی جنت اچ نہ وڑسی، میں کتھاں راضی تھینا؟ ہائے، ہائے، ہائے۔ اے تاں حالی میں مقام محمود کوں شروع کیتا کائے نہیں۔ قیامت دیاں علامات کبریٰ جس ویلے کمپلیٹ تھی ویسن، ہک ہن علامات صغریٰ، کوڑ دا عام تھیوݨ، زنا دا عام تھیوݨ، اولاد دا پیو ماء دا باغی ہووݨ، سود دا عام ہووݨ، چوری عام ہووݨ، بندے مردے پئے ہوسن، مرݨ والے کوں پتہ کائنی کیوں مریندے پئے ہیں، جیڑھے مردے پئن پتہ کائنی کیوں مردے پئے ہیں۔ اے علامات صغریٰ ہن۔ علامات کبریٰ کیا ہن؟ دابۃ الارض، ہک جانور ہے، ایندا نکلݨا، سورج دا مغرب والے پاسوں نکلݨا، دجال دا آوݨ، حضرت امام مہدی دا تشریف گھن کے آوݨ، اے علامات کبریٰ ہن۔ ہݨ جݙاں علامات کبریٰ مکمل تھیسن، کعبہ شریف جیڑھا موجود ہے، ایں کعبے کوں چاوݨ اللہ دے فرشتے آسن۔ کعبے کوں چا گھدا ویسی۔ ایں کعبے کوں چاوݨ اللہ دے فرشتے آسن۔ کعبے کوں چاوݨ جیلے اللہ دے فرشتے آسن نا، اے کعبہ عرض کریسی، اللہ، ساری زندگی دنیا آندی رہ ڳئی ہے، جھکدی رہ ڳئی ہے، چمدی رہ ڳئی ہے، طواف کریندی رہ ڳئی ہے، اڄ میݙی وی ہک من چا۔ اے جملہ اتنا قیمتی ہے، تہاݙے نبی دی شان ہے، میکوں نہیں لڳدا ایں جملے تے کہیں دا ہتھ تلے تھیوے۔ اللہ، ساری زندگی دنیا آندی رہ ڳئی ہے، جھکدی رہ ڳئی ہے، چمدی رہ ڳئی ہے، طواف کریندی رہ ڳئی ہے، اڄ میݙی من۔ اللہ فرمیسی، کیڑھی؟ اللہ، اڄ میں کعبے کوں اجازت عطا فرما، دنیا میݙو آندی ہئی، اڄ میں مدینے تیݙے یار دے روضے تے ونڄاں۔ چس نہیں آئی، چس نہیں آئی، سبحان۔ اڄ میں مدینے تیݙے یار دے روضے تے ونڄاں۔ اچھا، ایندے کولوں اڳلی ڳالھ ٹھاک آئی وے۔ اساں ہیں چونکہ نبی دے غلام، حضور دے عاشق ہیں۔ ساکوں حضور دی شان اچ کوئی زیر زبر جزم لبھ پووے، اللہ دی قسم ہے، ہاں تازہ تھی ویندے۔ سݨو، میݙا رب اپݨے یار کوں پروٹوکول کیویں پیا ݙیندے، اپݨے حبیب دی عزت و عظمت کیویں ودھیندا پئے۔ جیلے کعبہ آکھسی، اللہ اجازت ݙے، تیݙے یار دے روضے تے ونڄاں۔ تفسیر در منثور چاوو، سورۃ البقرہ دی آیت، وعہدنا الی ابراہیم دے تحت حضرت جابر بن عبداللہ آہدن، جیلے کعبہ آکھسی نا، میں وینا مدینے تیݙے یار دے روضے تے، اللہ فرمیسی، فرشتو، میݙے کعبے دا ہار سنگھار دلہن دی طرح کرو، کنوار دی طرح کرو۔ سوہݨے فرمائے، اذا کان یوم القیامۃ زفت الکعبۃ البیت الحرام الی قبری، کعبہ میݙے روضے تے آسی، ایویں نہ آسی۔ آقا فرمائے، قرب قیامت کعبہ دلہن دی کار ہار سنگھار کر کے میں محمد دے روضے تے آسی۔ توجہ ہے؟ کعبہ میݙے روضے تے آسی۔ اچھا، توجہ ہووے اگر، اتھائیں ہک عقیدے دی چنگاری لا چھوڑاں۔ جملہ تہاکوں پسند آسی، پسند نہ آوے تاں میں واپسی کرݨ دا پابند ہوساں، لیکن واپسی کرݨ دے ݙا دا ہے کائنا۔ توجہ کرو، معاشرے اچ پلݨ والے چنڳے بھلے ناسور ناجائز معزز اینجھے ہن۔ میں ہک ناجائز معزز کوں قرآن سݨائے، منہ وڳڑیا ڳئے۔ بے ایمان دے منہ تے رضی اللہ فرمان سݨائے، منہ وڳڑیا ڳئے۔ او آپ کوں سنی آہدا ہا، حق چار الائے، منہ وڳڑیا ڳئے۔ میں صادق نام معاویہ دا، اوندے منہ تے چائے، منہ وڳڑیا ڳئے۔ ساݙے معاشرے اچ پلݨ والے ہر کہیں دے متعلقین ہن۔ آہدن جݙاں مکے کولوں مدینے ڳئے کرو، حج یا عمرے تے ڳئے ودے ہووو تاں مکے کولوں مدینے ڳئے کرو۔ قاری سعید صاحب آہدن جݙاں مکے توں مدینے ہنجے ڳئے کرو، نیت نبی دے روضے دی سنی تساں کریندے وے ہنجے۔ تساں نیت ہنجے نبی دے مزار دی کریندے وے۔ تساں نیت نبی دے گنبد خضرا دی کریندے وے ہنجے۔ لہذا اے ہے شرک، غیر اللہ دی بارگاہ چ حاضری دا تہاݙا ارادہ ہوندے۔ لہذا نیت نبی دے روضے دی نہ کیتی کرو۔ میں کہ کہیں دی کروں؟ ہنجے نیت نبی دی مسجد دی کیتی کرو۔ میں کہ اݙے تے کو گھوٹو پوندے۔ نیت ہنجے نبی دی مسجد دی ہووے، نبی دے روضے دی نہ، نبی دے مزار دی نہ۔ جامعہ شمس العلوم وچ 13 راتاں علمی میلے لٹݨ والے سنیو، میکوں نہیں پتہ ایں ڳالھ تے تہاݙا ری ایکشن کیا ہوسی۔ میں آکھیے میں ونڄاں اگر نبی دے روضے دی نیت نال، میں تاں شرک کولوں ارتیں کھڑدا وی کائنمی۔ ایمان نال میں آکھیے ݙسا، اے قیامت آلی ݙیہاڑ کعبہ جو مدینے آندا پئے، اے نبی دے روضے دی نیت نال آندا پئے یا نبی دی مسجد دی نیت نال آندا پئے؟ توجہ ہے؟ میݙے امام تہوں تاں فرمائے، ان کے طفیل رب نے حج بھی کرا دیے ہیں، اصل مراد حاضری اس تاجور کی ہے۔ ثابت ہوا کہ جملہ فرائض فروع ہے، در اصل بندگی اس تاجور کی ہے۔ توجہ ہے؟ اڄ میں تقریر 3 گھنٹے دی تیار کیتی وداں۔ عرفان منظور صاحب اتھاں ٻہہ کے اکھیں ݙیہدا ٻیٹھے ہن۔ توجہ ہے؟ توجہ فرماؤ۔ اچھا، حضور دے روضے تے کعبہ آ تاں ڳئے، کرݨ کیا آندا پئے؟ کعبہ کرݨ کیا آندا پئے؟ او کم کرݨ آندا پئے جیڑھے کم کول مولوی ساری زندگی رکیندے رہ ڳئے۔ توجہ نہیں فرمائی۔ میݙی تقریر تے کہیں رہنمائی گھنݨی ہووے، میں خندہ پیشانی نال قسم قبول کریساں۔ او کم کرݨ آندا پئے جیڑھے کم کول مولوی ساری زندگی رکیندے رہ ڳئے۔ کیڑھا؟ نبی خود آکھے، زفت الکعبۃ البیت الحرام الی قبری وتقول السلام علیک یا رسول اللہ۔ چس نہیں آئی، چس نہیں آئی۔ سارے ہتھ چا کے السلام علیک۔ میݙے روضے تے میکوں سلام کرݨ آسی۔ اچھا، اڳوں سݨو۔ ہݨ میں مختلف روایتاں دا نچوڑ تہاکوں سݨینداں۔ حضور فرمائے، جیلے کعبہ آسی، میں آکھساں، کعبہ، میݙے کولوں آیا کھڑے، کوئی تحفہ ہی گھدی ودائیں؟ توجہ ہے؟ دربھے والے کہیں نہیں میں ٻولیندے پئے۔ ہتھ چا کے تساں ٻولو۔ میں تاں پیر وقار صاحب میݙا کلاس فیلو، او ݙہو ودے وے تھیا۔ توجہ ہے؟ اللہ اکبر کبیرا۔ حضور فرمیسن، کوئی تحفہ ہی چائی ودائیں؟ کوئی تحفہ ہی چائی ودائیں؟ ہاں سوہݨا، بالکل توجہ کرو۔ حضور فرمائے، کیڑھا؟ ہاں سوہݨا، اپݨی امت دے ترائے قسمی بندے میݙے حوالے کر ݙیو، انہاں کوں جنت اچ میں گھن وینداں۔ اپݨے آپ کوں منتخب کرو، تساں کیڑھی کیڑھی سیٹنگ اچ ہیوے۔ حضور فرمیسن، کیڑھے بندے؟ ہاں سوہݨا، سب توں پہلے او بندے جیڑھے گھروں ٹر پئے ہن، میکوں چم ڳئے ہن، عمرہ کر ڳئے ہن، حج کر ڳئے ہن، زیارتاں کر ڳئے ہن، اڄ انہاں دا ہتھ نپ کے جنت اچ میں گھن وینداں۔ فرمایا، ٹھیک ہے۔ ݙوجھے؟ ہاں جی، ݙوجھے سوہݨا او بندے جیڑھے گھروں ٹر پئے ہن، رستے اچ فوت تھی ڳئے ہن، یا کوئی حادثہ رونما تھی ڳیا ہا، آ نہ سڳے ہن، انہاں کوں وی جنت اچ میں گھن وینداں۔ تریجھی ڳالھ ہے، میں آہستہ الیساں، سبحان اللہ، ایݙی الاؤ کوٹ ادو شہر تک آواز ونڄے۔ حضور فرمائے، تریجھے کیڑھے؟ ہاں جی سوہݨا، تریجھے او بندے جیڑھے غریب ہن، پھر کائنا ہئی، پیسے کائنا ہن، کݙہیں مدینے دو منہ کر کے آہدے ہن، سوہݨا سݙیسی، اساں ویسوں سہی۔ توجہ ہے؟ قبلہ بھائی محمد وقار صاحب آہدن، ایہو جملہ ولا پڑھو۔ لیکن چس چاؤ تاں متاں سݨیج پوے کہیں دی۔ سوہݨا، جیڑھے ٹر آئن ہک، رستے وچ فوت تھی ڳئن ݙو۔ چلو میں سادے انداز وچ ولا ایندی ٹرانسلیشن کرنا، تہاکوں پسند آسی۔ سوہݨا، تریجھے کیڑھے؟ تریجھے او جیڑھے غریب ہن، پھر کائنا ہا، مجبوریاں ہن، پیسے ہن، پابندیاں ہن، پر کݙہیں اکھیں نوٹ کے مدینے دو منہ کر کے آہدے ہن، اساں شہر مدینے ویسوں۔ ݙکھی دل دا حال سݨیسوں۔ توڑے شہر مدینہ دور اے، اساں ونڄݨا یار ضرور اے۔ چلو جے ایں نہ آہدے ہن تاں ایں آہدے ہن مدینے دو منہ کر کے، امام زین العابدین دی زبانی، ان نلت یا ریح الصبا یوما الی ارض الحرم، بلغ سلامی روضۃ فیہا النبی المحتشم۔ پہلے جیڑھے ٹر آئے ہن، ݙوجھے رستے اچ فوت تھی ڳئے، تریجھے آ نہ سڳے۔ اڳوں سݨو، حضور فرمائے، میں مسکرا کے آکھساں، سارے تاں جنت اچ توں گھن ویسیں، پچھوں بچیا کیا؟ اچھا، ہک ٻئی ڳالھ سمجھو، کعبے دی نکر اچ ہک پتھر لڳا کھڑے، کیا ناں ہے اوندا؟ جیڑھا ٻولے اللہ اوکوں چمواوے، جیڑھا ایندے کولوں اچا ٻولے اللہ جلدی چمواوے۔ حجر اسود دا ڄٹاکا معنی ہے کالا پتھر۔ کیا معنی ہے؟ آدم پاک ایکوں جنت اچوں نال چا آئے ہن۔ اے جیلے جنت اچوں آیا ہا، اے کالا کائنا ہا، ایکوں کالا تساں کیتے۔ توجہ ہے؟ توجہ نہیں فرمائی۔ اے جیلے جنت اچوں آئے، اے کالا نہ ہا، اے حجر ابیض ہا، شیشے دی طرح چمکدا ہویا ہا۔ اے ایݙا چٹا ہا، کوئی ایکوں نگاہ بھر کے ݙیکھ نہ سڳدا ہا۔ ول کوئی آکھے کالا کیویں تھئے؟ اے حجر اسود کوں رب شان و شوکت عطا کیتی ہے۔ جیلے گناہگار ونڄ کے چمدے، حالی جدا نہیں تھیندا، گناہگار دے صغیرہ گناہ حجر اسود چھک گھندے۔ توجہ ہے؟ کیڑھے گناہ؟ وݙے نا۔ ہاں، جیڑھے پیو اپݨے دھی کوں مردہ لکھوا کے جینجے مݙی پتریں دے ناویں چڑھوائی ہس۔ ولا ٻڈھیپے اچ اوہو پیو انہائیں پتریں کولوں کھلے کھاندا ودا ہا۔ اکھیں نال ݙٹھے سے۔ جیڑھا بھرا بھیݨ دے در تے ڳیا ٻیٹھا ہا، تیݙا گھاٹے وادھے اچ ذمہ وار تاں میں ہاں، وراثت میکوں معاف چا کر۔ بھیݨ کولوں معاف کرایا ٻیٹھیں، بھرا معاف کریندے مردے؟ توجہ نہیں فرمائی۔ ساری زندگی جیندی سود اچ گزر ڳئی ہے، حلال حرام دی تمیز ہی کائنی۔ گناہ جیڑھا عالم بیان کرے نا روایت کہ سارے گناہ معاف تھین، ایندے کولوں صغیرہ گناہ مراد ہوندن۔ ہݨ جیلے بندہ چمدے، ہائے ہائے، اے تاں ترمذی چاؤ، ہر بندہ چمدے۔ اے تاں چمݨ والا جیلے مرد قلندر آئے نا، شیر مصطفیٰ، مراد رسول، مرید رسول، فارق الحق والباطل، حضرت عمر جھیاں جوان۔ اے ایویں کعبے تے میݙے عمر ہتھ رکھے، ایویں کعبے کوں ہتھ رکھ کے حجر اسود کوں ݙیکھ کے پتہ ہے کیا آکھیس؟ آکھیس، انی اعلم انک حجر لا تنفع ولا تضر۔ حجر اسود آ، چنڳی جا ملی کھڑیں، میں عمر تیݙی حیثیت ڄاݨداں۔ توجہ ہے؟ چنڳی جا ملی کھڑیں، پر میں عمر تیݙی حیثیت توں واقف ہاں۔ کیویں؟ ہک پتھر ایویں نہ نفع ݙیندے نہ نقصان ݙیندے۔ پچھوں میݙا مولا علی مشکل کشا شیر خدا کھڑے ہن۔ فرمائے نے، عمر، جے نفع نہیں ݙیندا، نقصان نہیں ݙیندا، چمدا کیوں ہے؟ صحابہ دا انداز تاں ݙیکھو، چمدے کیوں ہن؟ آہدن، چمدا فقط ات واسطے ہاں کہ میݙے نبی کوں چمیا ہا۔ ہݨ صحاح ستہ، ابن ماجہ، ابو داؤد، 30 کولوں زیادہ حدیث دیاں کتاباں، صحیح السند حدیث۔ میݙے نبی فرمائے، محشر دے میدان دے لوگ جیلے صفاں بݨائی کھڑے ہوسن، اے پتہ ہی وے قیامت آلی وار لائناں کیتی ہوسن بنجیاں۔ توجہ ہے؟ صاحب تفسیر جلالین لکھے، قیامت آلی وار 120 لائناں ہوسن۔ کتی؟ 40 صفاں باقی نبیاں دے امتاں دیاں ہوسن، 80 صف حضور دے غلاماں دی ہوسن۔ چلو لڳے ہاتھ میں سݨاواں چا، مولوی نور محمد دیوبندی صاحب تفسیر جلالین دا حاشیہ لکھے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، ایں آیت دی تشریح دے تلے حاشیہ چڑھیندے، آہدے نبی فرمائے، من سمع اسمی فی الاذان ووضع ابہامیہ قبلہ علی عینیہ فانا طالبہ فی صفوف القیامۃ۔ آہدن قیامت آلی بھار نبی کیا فرمائے؟ جیڑھا اذان اچ میݙا ناں سݨ کے اکھیں چمسی، اکھیں تے رکھیسی، قیامت آلی بھار حضور فرمائے، قیامت دیاں صفاں اچ میں محمد اوں بندے کوں ڳول کے ہتھ نپ کے جنت اچ داخل کریساں۔ ایندے کولوں چسدار ہک ٻئی ڳالھ سݨاواں؟ نہ، جے مل پاؤ تاں ذوق نال۔ علماء دیوبند دے مولوی اشرف علی تھانوی صاحب بوادر النوادر اچ لکھے، سوال تھئے، ہنجے اے بریلوی انگوٹھے چمدن، نبی دا اذان اچ ناں آوے۔ توجہ ہے؟ ڳالھ وݙی قیمتی ہے، جیڑھے چمدے ہوسو، داد ݙیسو ذوق آلی، شہر تک آواز ونڄے۔ تھانوی صاحب، انگوٹھے چمدن جائز ہے؟ اوں آکھے جائز نہ جائز دا میݙے کولوں نہ پچھو، ہک مجرب نسخہ ہے۔ کیڑھا؟ ہنجے اذان اچ جیڑھا نبی دا ناں چمسی، نبی دے ناں دے صدقے ساری زندگی اندھا کائنا تھیسی۔ توجہ ہے؟ 120 صف بݨی کھڑی ہوسی۔ حضور فرمائے، اللہ حجر اسود کوں اکھیں ݙیسی، ہتھ ݙیسی، پیر ݙیسی۔ اللہ آکھسی، جیڑھا جیڑھا تیکوں چم ڳیا ہا، استلام کر ڳیا ہا، اوکوں سنڄاݨ پہچاݨ، ہتھ نپ کے جنت پچا۔ اچھا، مشورتاً ݙساؤ، کیا خیال ہے، اڄ تک حجر اسود کوں 8، 10 ہزار بندہ چم نہ ڳیا ہوسی؟ اچھا، 8، 10 ودھاؤں چا، 20، 25 ہزار چم ڳئے ہوسن؟ کہیں ڳالھ تے متجسس تھئے تاں ہیوے۔ ارباں کھرباں، ان لمیٹڈ، لامتناہی، لامحدود، ایجھی تعداد جیڑھی عقل کولوں ہی سماوݨ کولوں ماورا ہے۔ اچھا، اتنے چم ڳئن جو عقل اچ تعداد نہیں آندی۔ کیا خیال ہے، اے پتھر سارے کوں سنڄݨیسی؟ ایݙو والے ٻولو، تہاکوں میݙی سمجھ آندی پئی ہے؟ اچھا، سمجھ نہ ہی آوے، سبحان اللہ وت ہی الاؤ۔ سارے کوں سنڄݨیسی نا سئیں؟ مفتی صاحب، میݙے نبی چونکہ فرمائے سنڄݨیسی، ہتھ نپیسی، جنت اچ داخل کریسی۔ ایں ڳالھ کوں ذہن دے ہک پلڑے اچ رکھ، اے مکے دی ڳالھ ہئی، ہݨ مدینے دی سݨ۔ میݙا چیلنج، اے ڳالھ تساں پہلی دفعہ سݨی ہوسی، تہاݙا ایمان تازہ تھیسی، عاشق لوگ ہیوے۔ اے مکے دی ڳالھ ہئی، ہݨ مدینے دی۔ قاضی ثناء اللہ پانی پتی، اے او مفسر ہے جیکوں دیوبندیں وی منیے، بریلویں منیے۔ چاؤ تفسیر مظہری، آیت اللہ نور السماوات والارض، ایندی تفسیر قاضی ثناء اللہ پانی پتی آہدن، لوگو، جݙاں اماں حلیمہ سعدیہ مکے آئی ہئی نا، بنو سعد اچوں پندھ کر کے نبی کوں چاوݨ کیتے، جیلے حضور کوں چا گھدے سی، آکھے سی، آئی تاں اونویں ودی آں، کعبے دا طواف چا کراں۔ کعبے دا طواف کر گھدس، حجر اسود کوں چمس، دل اچ خیال آئے، آپ تاں حجر اسود چم گھدے می، حضور کوں چئی ودی آں، حضور کوں ہی چمواواں چا۔ پتہ نہیں کیڑھا ٻولے نہ ٻولے، میں تہاݙے ہݨ متھے پڑھݨے ہن۔ حضور کوں چا کے اڳاں جو کرݨ پئی ہے نا، آواز آئی ہے، حلیمہ رک ونڄ، اے میکوں نہ چمسی، میں ایکوں چمساں۔ ہک ݙو ہتھ تلے ہن، ہک ݙو ہتھ تلے ہن، نبی دی شان ہے۔ برآمدے والے ناجائز فائدہ نہ چاوو نبی دی شان تے، مفتی وسیم صاحب۔ توجہ ہے؟ متاں کوئی آکھے مولوی صاحب ایویں ڳالھ کر ڳئے، میں عبارت سݨاواں چا۔ ہݨ چاؤ تفسیر مظہری، مفتی صاحب طرز کوں اڄ وݙی دیر ہے۔ اے میکوں نہ چمسی، میں ایکوں۔ کیویں؟ آہدن حضور کوں اماں حلیمہ حالی اڳتے کریندی ودی ہئی۔ قاضی صاحب لکھدن، فخرج الحجر الاسود من مکانہ حتی التصق بوجہہ الکریم۔ کعبے دی نکر اچوں حجر اسود ٻاہر آئے، آ کے نبی دے ہونٹیں کوں چمس۔ ہݨ میں ہک اتھائیں استدلال کرݨا ہے۔ عقیدے والے بندے کولوں میں داد گھنݨی، استاد افضل صاحب ماشاءاللہ اللہ برکتاں ݙیوے۔ کیویں؟ میں آکھے ہک حجر اسود ہے۔ توجہ ہے یار تہاݙی؟ توجہ، توجہ، کوئی بندہ جملہ ضائع نہ کرے۔ مسیت آلے، برآمدے آلے، ایݙو آلے، ایݙو آلے، ہک حجر اسود ہے، اے داد میں سارے کولوں چوپھیر گھنݨی ہے۔ ہک حجر اسود ہے، جیکوں ساری دنیا چمدی ہے۔ ہک میݙا نبی ہے، جیکوں حجر اسود آپ چمدے۔ کیا خیال ہے؟ دنیا جیکوں چمے، او حجر اسود تاں قیامت آلی بھار سارے کوں ویسی سنڄاݨ۔ جیکوں حجر اسود آپ چمے، او محمد روضے تے آوݨ والے غلامیں کوں نہ سنڄݨیسی؟ سݨو، کعبے کوں چا گھدا ڳئے، حاضری تھی ڳئی ہے۔ ملک شام، انبیاء دی سرزمین، قیامت دا میدان لڳسی۔ اے جیڑھا عوام الناس اچ مشہور ہے نا بھئی میدان عرفات قیامت دا میدان ہے، اے باطل ہے۔ انبیاء دی سرزمین ملک شام اچ قیامت دا میدان لڳسی۔ آپاں سارے اتھائیں کٹھے تھیسوں۔ جیڑھے ٻڈھیپے اچ منہ تے استرا مریندے ٻیٹھے وے، اوں ہولناکیاں دو کݙہیں توجہ کیتی کرو۔ جیڑھے ٻڈھڑے تھی ڳئے وے، حالی نماز آلے پاسے توجہ کائنی آئی۔ اقتربت الساعۃ وانشق القمر، اذا السماء انفطرت، اذا السماء انشقت۔ کݙہیں انہاں ہولناکیاں دے بارے سوچیں۔ قرآن آہدے حاملہ عورت ٻالیں کوں سٹ کے بھڄسی، پیو اولاد کولوں، اولاد پیو ماء کولوں وانڈھے بھڄسن۔ ہر بندے دی زبان تے نفسی، نفسی، نفسی۔ اللہ سورج کوں آکھسی اپݨی حرارت دے سارے چینل کھول۔ تپدی زمین تانبے وانگوں، جڑ کے کوئی پیر نہ رکھ سڳسی۔ جلال خدا اتنے جوبن تے ہوسی، کوئی زبان نہ ہلا سڳسی، پیراں کوں کوئی نہ ہلا سڳسی۔ ایں منظر کوں تخیل اچ رکھ کے سوچو، جیلے سارے کھڑے ہوسن نا، آواز قدرت آسی، أین الجبارون۔ طاقت دے نشے اچ غریبیں تے ظلم کرݨ والے اڄ کتھاں ہن؟ آواز قدرت آسی، أین شرکائی، جنہاں زمین تے کھڑ کے اپݨے آپ کوں خدا آکھیا ہا، اڄ انہاں دی شاہی کتھاں ہے؟ آواز آسی، أین ملوک الارض، اڄ زمین دے بادشاہ کتھاں ہن؟ آواز آسی، لمن الملک الیوم، اڄ ݙسو ہاں کیندی شاہی ہے؟ ایندا جواب ہی کوئی نہ ݙے سڳسی۔ آپ فرمیسی، للہ الواحد القہار۔ آہدا نہ ہامی، ازل ہی ساݙے ناویں ہے تے ابد ہی رب دے ناویں ہے۔ ہݨ سݨو، حالوں بے حال ہوسن لوگ، 50,000 سال ݙینہہ دی حیثیت بیان تھئی ہے۔ لوگ پریشان ہوسن، کوئی طریقہ تھیوے، اللہ حساب کتاب شروع نہیں کریندا پیا، اللہ حساب کتاب شروع کرے۔ ملا علی قاری علیہ الرحمہ لکھے، فیلہمون الناس، لوگیں تے الہامی کیفیت طاری تھیسی۔ اللہ فرمیسی، محشر دے میدان دے لوگو، جݙاں دنیا تے مشکل ویلا آوے ہا، کیا کریندے ہاوے؟ اڳوں عقیدے دا جملہ ہے تے سبحان اللہ اتھاں بݨدی ہے۔ اللہ فرمیسی، جݙاں دنیا تے مشکل ویلا آندا ہا، کیا کریندے ہاوے؟ عقیدے والے بندے آکھسن، اللہ، جݙاں دنیا تے مشکل ویلا آوے ہا تاں کوئی مشکل کشا ڳولیندے ہاسے۔ اللہ فرمیسی، اڄ جو پھسے کھڑے وے، کوئی مشکل کشا نہیں وے ڳولیندے؟ توجہ ہے؟ قبلہ، ایں ڳالھ کوں سمجھو، حقیقی مشکل کشا تھی کے مشکل حل نہیں کریندا پیا، مشکل کشاواں دو بھڄیندا پئے۔ ہݨ سݨو، اے بخاری اچ ہے، مسلم اچ ہے، مشکوٰۃ اچ ہے، معجم کبیر اچ ہے، ابن حبان اچ ہے، ابن خزیمہ اچ ہے، ابو یعلیٰ وچ ہے۔ فیأتون الناس کلہم الی آدم ویقولون انت ابو البشر، انت صفی اللہ۔ توں، میں، تیݙے میݙے وݙکے، تیݙی میݙی ذریت، سارے کٹھے تھی کے اپݨے ابے جناب آدم کولوں آہسوں، سوہݨا، ابو البشر ہیں، ساریں دا پیو توں ہیں، اڄ اوکھے ہیں، رب دی حریم ناز اچ سر جھکا، رب کوں آکھ حساب و کتاب شروع کرے۔ آدم پاک آکھسن، اذهبوا إلى غيري۔ اے میݙے وس دا روڳ نہیں، کہیں ٻئے کولوں ونڄو۔ کہیں نوح پاک کولوں آسوں، آکھسوں سوہݨا، پہلا رسول توں ہیں، اولو العزم پیغمبر توں ہیں، سر جھکا رب کوں آکھ حساب و کتاب شروع کرے۔ حضرت نوح وی آکھسن، اذهبوا إلى غيري، کہیں ٻئے کولوں۔ اچھا، توجہ، ابراہیم پاک کولوں جیلے آئن نا، حضرت ابراہیم چس چوئی ہے۔ ملا علی قاری مسند امام اعظم دا جیڑھا حاشیہ چاڑھے پڑھو، ایمان تازہ تھیسی۔ سودا میݙا مہانگا ہے، داد ݙیوو۔ نہ کائنا، جیکر اتھاں کائنی، ملتان میݙے کول ہول سیل دے گاہک ہن۔ توجہ ہے؟ جیلے ابراہیم پاک کولوں آئے، سوہݨا تیکوں اللہ خلیل بݨائے۔ اڄ مقام خلت دا استعمال کر کے سر جھکا، رب کوں آکھ حساب و کتاب شروع کرے۔ حضرت ابراہیم تاریخی جملہ ٻول کے عزت مصطفیٰ دا نعرہ مارے۔ جیلے لوگیں آکھے نا، توں خلیل ہیویں، سر جھکا، اللہ کوں آکھ حساب شروع کرے۔ حضرت ابراہیم آکھسن، اوئے أنا من وراء ورائي، اوئے میکوں خلیل آکھݨ والے لوگو، میں دنیا دا خلیل ہامی، اڄ محشر دا خلیل کوئی ٻیا ہے۔ چین بݨدے بݨدے حضرت موسیٰ پاک کولوں، سوہݨا توں کلیم ہاویں، رب کوں آکھ حساب و کتاب شروع کرے۔ آکھسن، میں دنیا دا کلیم ہامی، اڄ محشر دا کلیم کوئی ٻیا ہے۔ اذهبوا إلى غيري، ونڄو کہیں ٻئے کولوں۔ اچھا، ہک جملے توں توجہ کرو۔ لوگ جو شودے رلدے ودن، نبی سارے آہدن، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري۔ اے کیوں نہیں آہدے جو اذهبوا إلى ربي؟ توجہ کائے نہیں۔ یا آکھن اذهبوا إلى الله۔ اے نہیں آہدے رب دو ونڄو، آہدن کہیں ٻئے کولو، کہیں ٻئے کولو۔ اے ٻیا ہے کون؟ سبحان اللہ، اتھاں بݨدی ہے۔ میݙا بریلی دا آقا و مولا، میݙا بریلی دا سلطان آہدے، سنتے ہیں کہ محشر میں۔ ایویں نا، ایویں نا، سارے ہک دفعہ ہتھ چا کے ذرا سبحان اللہ۔ میݙا بریلی دا سلطان نبی دیاں ایہے شاناں بیان کر کے، اپݨے چس آلے انداز نال مقام شفاعت بیان کر کے، میݙا بریلی دا آقا و مولا، دنیا ہے غیرت دا غیرت مند امام، میݙا بریلی دا پیر احمد رضا، کملی والے دیاں شاناں صفت و ثناواں بیان کر کے اتھائیں آہدے، سنتے ہیں کہ محشر میں فقط ان کی رسائی ہے۔ چس آلی سبحان اللہ نہیں، برآمدے آلے، مسیت آلے سارے ہتھ چا کے۔ اعلیٰ حضرت آہدن، سنتے ہیں کہ محشر میں فقط ان کی رسائی ہے، گر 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 ان کی رسائی ہے، تب بات تو بن آئی ہے۔ سارے، سارے ہتھ چا کے سبحان اللہ۔ سنتے ہیں کہ محشر میں مچلا ہے کہ رحمت نے امید بندھائی ہے، امید بندھائی ہے۔ کیا بات تیری ڳالھ کوں سمجھو، کیا بات تیری مجرم، کیا بات بنائی ہے۔ سنتے ہیں کہ محشر میں، سنتے ہیں کہ محشر میں فقط ان کی رسائی ہے۔ جنہاں اعتراض کیتا، جنہاں چکر بازیاں کر کے آکھیا، العیاذ باللہ، جس کا نام محمد یا احمد ہو، وہ کسی چیز کا مالک و مختار نہیں ہے۔ العیاذ باللہ، جنہاں آکھیا، جیندا نام محمد یا احمد ہووے، او کر کجھ نہیں سڳدا۔ آہدن او قیامت آلی ݙیہاڑ وی کجھ نہیں کر سڳدا۔ معاذ اللہ، آہدن او دنیا تے وی نہیں کر سڳدا۔ اعلیٰ حضرت ایں نظریے کوں، ایں گھٹیا تے بد عقیدے کوں اپݨے قدماں اچ روند کے بڑا چس آلا عقیدہ پیش کر کے آکھن، مطلع میں یہ شک کیا تھا، واللہ رضا واللہ۔ چس آلی سبحان اللہ نہیں۔ مطلع میں یہ شک کیا تھا، واللہ رضا واللہ، صرف ان کی رسائی ہے، فقط ان کی رسائی ہے۔ ہائے، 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 ہتھ چا کے سبحان اللہ۔ سنتے ہیں کہ محشر میں حضرت عیسیٰ پاک کول جلے آئن نا، سوہݨا توں کلمۃ اللہ ہیں، روح اللہ ہیں، اللہ کوں آکھ حساب و کتاب شروع کرے چا۔ توجہ ہے؟ حضرت عیسیٰ اے نہ آکھسن، اذهبوا إلى غيري، میں ہݨ ایسا جملہ الاویساں، تہاکوں پچھوں تقریر یاد، جیکوں ہوسی اوہو داد ݙیسی۔ عیسیٰ پاک اے نہ آکھسن، اذهبوا إلى غيري، آکھسن، وے مرو ارتے آؤ، ارتے آؤ۔ سارے آہدے رہ ڳئن، کہیں ٻئے کولو، کہیں ٻئے کولو۔ آؤ تہاکوں ݙساں، اے ٻیا کون ہے؟ اے ٻیا سوہݨا کون ہے؟ ایں ڳالھ تے جتی ناز کرو گھٹ ہیوے، تساں محمد ہیوے۔ توجہ ہے؟ ساریاں امتاں ہوسن، لیکن قیامت آلی ݙیہاڑ حضور دی امت سارے کولوں وکھری ودی ہوسی۔ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے۔ جیڑھا ایں امت وچ ہووے اوہو ٻولیسی، مصطفیٰ والوں کے انداز نرالے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے، ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے۔ بولی دوزخ یا رب ہے گناہگار کہاں، آواز حق آئی محمد نے سنبھال۔ چس نہیں وے کیتی یار۔ آواز حق آئی محمد نے سنبھالے ہوں گے۔ عقیدے آلا شعر، جیندا عقیدہ ہے حضور میکوں چھڑویسن، اوندے دل دی آس ہے تے دادی اوندے کولوں گھنݨی ہے۔ جنتی وہ ہیں جنہیں ان کی شفاعت پہ یقین، وہ جو منکر ہیں جہنم کے حوالے، وہ جو منکر ہیں جہنم کے۔ جیڑھا میݙا موضوع ہے نا مقام محمود، حالی شروع اتھاؤں کرݨا پیاں۔ اے ہݨ تک ایرا ٻجھے می۔ اے تلوں لنٹر مضبوط ہووے تاں عمارت چنڳی کھڑدی ہے۔ توجہ ہے؟ ہݨ عیسیٰ پاک کولوں آئن۔ عیسیٰ پاک آکھے، آؤ ݙساواں۔ ہݨ توجہ، محشر دے میدان دا نقشہ رکھو۔ نبی نفسی نفسی آہدے ودے ہوون، سارے رلدے ودے ہوون۔ رب اپݨی شایان شان، جیویں میݙے رب کوں لائق ہے، تشریف فرما ہووے۔ تے حضرت عیسیٰ نبی دو اشارہ کر کے آکھن، اذهبوا الی محمد۔ توجہ ہے؟ اتھاؤں اشارہ کیتے خواجہ محمد یار فریدی گڑھی والے۔ کیا آکھیس؟ اللہ اکبر۔ آکھیس، محمد مصطفیٰ محشر میں طٰہٰ بن کے نکلیں گے، اٹھا کر میم کا پردہ ہویدا بن کے نکلیں گے۔ لباس آدمی پہنا، جہانِ آدمی سمجھا، مزمل بن کے آئے تھے، تجلیٰ بن کے نکلیں گے۔ حسیں ایسے کہ ان کو دیکھ کر محشر میں یوسف بھی بشکل پیر کنعانی زلیخا بن کے نکلیں گے۔ اذهبوا الی محمد صلی اللہ علیہ۔ ہݨ اتھائیں توجہ کرو۔ عیسیٰ پاک آکھے نا، ونڄو محمد دو۔ لوگیں آکھے، آہدا تاں پئے ونڄو، اے وی ݙساوو چا، ونڄوں کیویں؟ ونڄوں؟ میکوں نہیں لڳدا ایں جملے تے کہیں دے ہتھ تلے تھیون جو ڳالھ نبی دی شان دی ہے۔ اللہ اکبر۔ معلم، ادیب، سوہݨا جوان علامہ ارشد القادری علیہ الرحمہ لفظیں دی چس چوئی ہے۔ آہدن، لوگو، کیا سمجھتے ہو، بروز محشر جب اللہ کی خدائی ساری دیکھ رہی ہوگی، بندے ادھر ادھر تڑپ رہے ہوں گے، سارے جب میرے نبی کے پاس آئیں گے، رب نے جو حبیب کو شانیں عطا کی ہیں، رب نے جو حبیب کو عزتیں عطا کی ہیں، کیا کہتے ہو، ایسے چلے آتے؟ جناب عیسیٰ نے جب اشارہ دے دیا، نہیں، کہتے ہیں، لوگوں نے کہا، ہمیں یہ بھی بتائیے، آنا کیسے ہے؟ کہتے ہیں، میں یہ تو نہیں کہتا کہ فرضی وجوبی طور پر یہی ہوگا۔ کہتے ہیں، جب نبی کی شانوں کو دیکھتا ہوں، مقام کو دیکھتا ہوں، عزت کو دیکھتا ہوں، توقیر کو دیکھتا ہوں، رفعت کو دیکھتا ہوں، بڑائی کو دیکھتا ہوں، عز و ناز کو دیکھتا ہوں، شہرت کو دیکھتا ہوں، کہتے ہیں، لوگو، میرا دل یہ کہتا ہے، میرا وجدان کہتا ہے، جناب آدم سے لے کر قیامت تک کا آخری بندہ جب میرے سلطان نبی کے قدموں میں آئے گا، رب اس وقت دیکھے گا، اپنے یار کی شان کو بڑھائے گا۔ کہتے ہیں، آدم سے لے کر قیامت تک ہر بندے کی زبان پر بروز قیامت محمد، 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 محمد ہوگا۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ ہے؟ اعلیٰ حضرت نے اشارہ کیتے۔ توجہ ہے؟ جے ذوق ہووے تاں پڑھداں۔ ہک دفعہ مسیت آلے، برآمدے آلے، دربے آلے، ادھ آلے، سارے ہتھ چاؤ۔ میرے امام اشارہ ادھر کر کے کہتے ہیں، قیامت کا منظر، نقشہ سامنے رکھتا ہے میرا بریلی کا امام۔ چلو، اس سے پہلے میں کہتا ہوں، ایک اور شعر بھی پڑھ دوں جو آج کے اس سماں کی منظر کشائی کرتا ہے، نبی کی آمد کی منظر کشائی کرتا ہے۔ گلی گلی میلاد ہے، جھنڈے ہیں، نبی کی عزت کے ترانے ہیں۔ میرا امام کہتا ہے، وجہ کیا ہے؟ میرا امام کہتا ہے، عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش پہ طرفہ دھوم دھام، عرش پہ تازہ چھیڑ چھاڑ، فرش پہ طرفہ دھوم دھام، آقا کان جدھر لڳائی اے، تیری ہی داستان ہے۔ آقا کان جدھر لڳائی اے، تیری ہی داستان ہے۔ اور پیش نظر وہ نوبہار، سجدے کو دل ہے بے قرار، پر روکیے سر کو روکیے، یہی تو امتحان۔ قیامت کی منظر کشائی، خوف نہ کر رضا ذرا، تو ہے عبد مصطفیٰ۔ توجہ، تیرے لیے امان ہے۔ میرا دل آہدے جیڑھے امان چاہندے ہو، ہتھ چا کے، تیرے لیے امان ہے، تیرے لیے۔ کیونکہ رضا پل سے اب وجد کرتے گزریے کہ ہے رب سلم دعائے محمد، تیرے لیے امان ہے، تیرے لیے۔ ہݨ حضور کولوں آ ڳئے۔ حضور پتہ کیا فرمایا؟ حضور فرمائے، ما من نبی یومئذ الا تحت لوائی، وانا اول شافع واول مشفع ولا فخر، انا اول من یدق باب الجنۃ ولا فخر، وبیدی لواء الحمد ولا فخر۔ ہک میں جملہ اتھاں آہستہ آہستہ لینا تاکہ زور نہ لاواں۔ سوہݨے فرمائے، قیامت آلی وار حمد دا جھنڈا میݙے ہتھ وچ ہوسی۔ توجہ، نبی، رسول، پیغمبر سارے میݙے جھنڈے دے تلے ہوسن۔ اچھا، اڳوں حضور فرمائے، لا فخر، میکوں فخر ہی کائے نہیں۔ میکوں فخر ہی۔ شرح الشفاء علامہ ملا علی قاری علیہ الرحمہ لکھے۔ مفسر دوراں علامہ غلام رسول سعیدی علیہ الرحمہ تبیان القرآن وچ لکھے، آہدن پتہ ہے وجہ کیا ہے؟ نبی آکھے، 1.25 لکھ نبی میݙے جھنڈے دے تلے، میکوں ایندے تے فخر ہی کائے نہیں۔ اے لا فخر والا جملہ پتہ نبی کیوں آکھے؟ جے ذوق ہووے تاں سݨے نا۔ آہدن پتہ کیوں آکھے؟ آہدن نبی آکھے، 1.25 لکھ نبی میݙے جھنڈے دے تلے، متاں کوئی بھولا کملا اے معنی اخذ کرے کہ 1.25 لکھ نبی جو میݙے نبی دے جھنڈے دے تلے پناہ گھدی کھڑن، اے میݙے نبی کیتے اللہ فخر بݨایا ہوسی۔ آہدن جھلیو، اے معنی نہ سمجھاہے کہ 1.25 لکھ نبی میݙے نبی دے جھنڈے دے تلے جو ہن، اللہ اپݨے یار کوں فخر ݙتے۔ آہدن میݙے نبی کیتے فخر دی ڳالھ نہیں، آدم توں عیسیٰ تک نبی فخر کرن، اڄ پناہ محمد دے جھنڈے تلے ونڄے کھڑن۔ توجہ ہے؟ حضور کولوں آ ڳئن سارے، میں توں سارے۔ اچھا، حضور جلے ݙیکھسن، وانجھے کولوں آندا ݙیکھسن، وانجھے کولوں، قریب نہ۔ قریب ہوویا تے حدیث اچ انا لک انا لکم ہوویا۔ وانجھے کولوں ٹرین، نبی کوں پتہ لڳ ڳئے، آندے میݙو پئن۔ توں ݙیکھ کے آکھے نے، انا لہا، انا لہا، انا لہا۔ نبی اے کیوں آکھے انا لہا؟ توجہ ہے؟ کیوں آکھے انا لہا؟ وݙا راز ہیوے پچھوں۔ غار جیݙا راز ہیوے پچھوں۔ کیڑھا راز ہے؟ نبی کوں پتہ ہا معاشرے چنڳے بھلے پلݨ والے اینجھے آسن، جیڑھے آکھسن کر کجھ نہیں سڳدا، جس کا نام محمد احمد ہو کسی چیز کا مختار نہیں ہے، کر کجھ نہیں سڳدا۔ اے میݙا اپݨا معنی مفہوم ہے، میݙا دل آہدے۔ نبی آہدے کھڑے ہوسن، دنیا تے آہدے آوے کر کجھ نہیں سڳدا، اڄ پتہ لڳے وے کر ہی میں سڳدا۔ جے کوئی ٻیا مفہوم ہے، میں کوئی ٻیا سمجھاوے چا۔ پتہ نہیں اے اندھے ہن، کہیں موت نے انہیں کوئی روایتاں نظر نہیں آئیاں۔ ہݨ حضور فرمائے، جیلے میݙے کولوں آ ڳئن، آکھسن، سوہݨا، سر جھکاؤ، دعا منگو۔ حضور فرمائے، اے ہݨ 100 کولوں زیادہ حدیث دیاں کتاباں اچ ہے۔ حضور فرمائے، أنا أضع رأسي إلى ربي، میں اپݨے رب دے حضور سر سجدے اچ رکھیساں۔ سر، چشم تخیل اچ منظر رکھو سامݨے۔ میݙا رب اپݨی شایان شان جلوہ فرما ہووے، مخلوق ساری نبی نبی کریندی کھڑی ہووے، کھڑے ہوون تے رب دے سامݨے نبی دا سر سجدے اچ ہووے۔ ہک اتھائیں تہاکوں ٻیا جملہ سݨاواں، سال پورا یاد کریسو۔ اے قیامت آلی وار حضور سر سجدے اچ جو رکھیسن، حضور وضو کتھوں کریسن؟ توجہ نہیں فرمائی۔ حضور وضو ݙساں چا؟ ایݙی ڈھلی سبحان اللہ قیامت تک نہ ݙساں۔ تہاݙے نبی دی شان، ایمان تازہ تھیسی۔ سر سجدے چ رکھیسن حضور وضو۔ موضوع توں موضوع، مقطوع توں مقطوع، مدلس توں مدلس، ضعیف توں روایت، مردود توں مردود، کوڑی توں کوڑی روایت اچ کتھائیں کائنی جبریل، میکائیل پاݨی بھر آوے، کوئی ٻیا پاݨی بھر آوے تے حضور وضو کریسن۔ کتھائیں کائنی۔ روایت اچ تاں کتھائیں کائنی۔ ول وضو کتھوں کریسن؟ سبحان اللہ، لو۔ ایں جملے تے سبحان اللہ 13 روزہ محفلاں دی تاریخ ساز ہووے ہے نبی دی شان دی۔ میں اڳلے جملے تے گھنݨی ہے، سٹیج آلے، مجمعے آلے، پنڈال آلے، دربھے آلے، مسیت آلے، برآمدے آلے، سݨو تہاݙے نبی دی شان۔ ایں مسئلے کوں حل کیتے شارح بخاری، عمدۃ القاری، شرح بخاری، علامہ بدر الدین عینی حنفی رحمۃ اللہ علیہ جیسے بزرگاں۔ آہدن لوگو، حضور جو سر سجدے اچ رکھیسن، کوئی فرشتہ پاݨی بھر کے کائنا آسی۔ کیوں؟ آہدن اوئے، حضور کوں نویں وضو دی کوئی ضرورت یا احتیاجی کائنا ہوسی۔ حضور اپݨی حیات ظاہری اچ محبوبہ محبوب رب العالمین اماں عائشہ صدیقہ دے حجرہ طیبہ دے اندر جیڑھا آخری وضو کیتا ہا، او وضو قیامت آلی ݙیہاڑ موجود ہوسی۔ حضور اوہی وضو نال سر سجدے اچ رکھیسن، نبی اوہی وضو نال سر سجدے اچ رکھ کے کائنات دے ہر نجدی دا، ہر موذی دا، ہر بے ایمان دا، ہر بد عقیدہ دا منہ بند کر کے ݙسا چھوڑے۔ اوئے کائنات عالم دے لوگو، اے موت والا پردہ جیڑھا محمد مصطفیٰ دا وضو نہیں تروڑ سڳیا، غلامیں نال روحانی تعلق کیویں تروڑ ہائے، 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 ہائے۔ یعنی ہاں ٹھردے ہتھ چا کے ذرا سبحان اللہ۔ او وضو قیامت آلی وار ہوسی پیا۔ اڳوں سݨو، اختصار کراں۔ حضور فرمائے، میݙے سر سجدے اچ رکھݨ دی دیر ہوسی، رب دے الاوݨ دی دیر ہوسی۔ توجہ ہے؟ او منظر کوئی ݙیکھو۔ حضور فرمائے، جیلے میں سر سجدے اچ رکھیساں، اللہ فرمیسی، ارفع رأسک یا محمد، محبوب سر تاں چا، محبوب سر تاں چا، سل، توں منگ، تعط، تیکوں عطا کیتا ویسی، واشفع، توں سفارش کر، تشفع، جیندے سر تے ہتھ رکھیندا ویسیں، میں رب چھڑیندا ویساں۔ گویا رب یار کوں پیا آہدے، محبوب نہ غم کرنا، تو حشر میں امت کا، محشر تو بہانہ ہے، تیری شان دکھانے کا، محشر تو بہانہ ہے، تیری شان دکھانے کا، آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے۔ 5 منٹ دی گفتگو مکاواں۔ حضور فرمائے، رب دی شایان شان عرش ہوسی، چفیر کرسیاں ہوسن، فکلہم الانبیاء یجلسون علیہم، سارے نبی اپݨیاں کرسیاں تے ٻہہ ویسن۔ ادھ اچ رب دی شان دے لائق، جیویں اللہ کوں ٹھاندی تے سجدی ہے، اللہ دی کرسی ہوسی۔ حضور فرمائے، اللہ دی کرسی دے نال ہک کرسی ساݙے کیتے ہی ہوسی۔ فکلہم الانبیاء یجلسون علیہم حتی یبقی منبری لا اجلس علیہ۔ سارے نبی ٻہہ ویسن، میں اپݨے منبر تے نہ ٻہساں۔ اللہ فرمیسی، محبوب ٻہہ، میں آکھساں، اللہ پہلے امت دا فیصلہ کر۔ ہݨ اتھاں تھوڑی توجہ کرائے، تھوڑی۔ اللہ فرمیسی، ما ترید ان اصنع بامتک۔ محبوب، اڄ 50,000 سال دا ݙینہہ ہیوی، میݙا جلال عروج تے ہیوی، گرمی عروج تے ہیوی، تانبیاں کوں زمین ہیوی۔ اڄ ݙس تیݙی امت نال کیا کراں؟ حضور شان محبوبیت پتہ کیویں استعمال کریسن؟ حضور دا جواب سݨو، ایمان تازہ کرو۔ حضور فرمائے، میں شان محبوبیت دا استعمال کر کے آکھساں، اللہ سئیاں، تیݙی گرمی ڄاݨے توں ڄاݨ، تیݙا جلال ڄاݨے توں ڄاݨ، تیݙا 50,000 سال دا ݙینہہ ڄاݨے توں ڄاݨ۔ یا رب عجل حسابہم، میݙے غلامیں کوں ذرا جلدی فارغ کر۔ توجہ ہے؟ ایں ماحول دی منظر کشائی، چونکہ آسرا ہا، سہارا ہا نبی دے اتے، نبی تے ماݨ ہا، نبی تے ناز ہا، نبی تے یقین ہا، تیقن ہا، اعتبار ہا، توں واسطے گناہگار آہدے کھڑے ہن، اعمال تولیجݨ جئیں ݙینہہ ایہو حرف الاوݨا ہے، ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ 5 منٹن چس دار سبحان اللہ سݨاؤ ذرا۔ اعمال تولیجݨ جئیں ݙینہہ ایہو حرف الاوݨا ہے، ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے آقا آوݨا ہے۔ ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ توجہ رکھ ٻاؤ۔ ہے عیب زیاں نہ کھولو، ہن ورق سیاہ نہ پھولو، کوڑیج کرئیں نہ ٻولو، بدکار سمجھ نہ رولو۔ ہر بندے دے دل دی آواز ہے۔ بھاویں عیب ہزاراں ہن، ساکوں سئیں چھڑواوݨا ہے۔ عیب ہزاراں ہن، ساکوں سئیں چھڑواوݨا ہے۔ ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے عربی آوݨا ہے۔ رب وعدہ یار نال کیویں نبھیسی؟ میدان کھلے محشر دے، جتھ ہوسی سورج سر تے، جتھ آسی ہر کوئی ݙر تے، تھیسی حکم ملائکہ ہر تے۔ کیا؟ محبوب کوں ݙیو چابیاں، اساں وعدہ نبھاوݨا ہے۔ ہائے ہائے، ہتھ چا کے سݨو۔ محبوب کوں ݙیو چابیاں، اساں وعدہ نبھاوݨا ہے۔ ذرا دیر نکیرو ٹھہرو، ساݙے عربی۔ ہݨ جتھاں میں ڳیا ٻیٹھاں، ایندے کول مفصل اڳتے اگر میں ہک مسند امام اعظم دی حدیث پڑھاں تاں ہناد نامی شخص دی، یا حنان یا منان آلی، تاں میکوں کم سے کم 40 منٹ درکار۔ بہرحال حضور کرم نوازی جیلے کرنی ہے، ہک ہک تے۔ جیلے حضور ہک ہک کوں کڈھیسن، حدیث اچ ابو یعلیٰ دے اندر، جیلے حضور آخری امت کوں، آخری بندے کوں کڈھی آندے ہوسن، آخری بندے کوں، داروغہ جہنم ایویں جہنم اچ جھاتی پیسی تے ݙیکھ کے آکھسی، ما ترکت احدا لغضب ربک بحکمۃ، ہیں سئیں ہک پیس ہی نہیں وے بچایا۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ سݨی ٻیٹھے ہو کیا منظر کشائی ہے۔ نبیاں کولوں بھڄدے رہ ڳئے، رسولاں کولوں بھڄدے رہ ڳئے، پیغمبراں کولوں بھڄدے رہ ڳئے، پر ڳالھ مدینے والے دے قدمیں دے اندر بݨنی ہئی۔ کم سیدہ زہرا دے بابا دے قدمیں دے اندر تھیوݨا ہا۔ اللہ دا یار نال وعدہ ہے، اے وعدہ وفائی دنیا تے تھئی ہے، قیامت آلی واری ہووݨی ہے۔ رب اپݨے حبیب نال جݙاں اے وعدہ چھکایا ہا، ولسوف یعطیک ربک فترضیٰ، ولسوف یعطیک ربک فترضیٰ، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ یارا، تیکوں ایݙا ݙیساں، ایݙا ݙیساں، ایݙا ݙیساں، ݙیندا وی آساں تے پچھدا آساں، یارا راضی تھئیں یا کائنا؟ ݙے کے آکھساں، محبوبا راضی تھئیں یا کائنا؟ عطا کر کر کے آکھساں، میݙا مکیا، میݙا مدنیا، ݙسا راضی تھئیں یا کائنا؟ اللہ اکبر۔ سارے کوں کڈھ کے آ ڳئے۔ اڳوں اے جملے مسند امام اعظم ٻچے پڑھی ٻیٹھے ہوسن، خاصا اول والے، جݙاں اے جہنم وچوں نکلے ہوسن نبی دی شفاعت دے نال، اے جنت وچ پہنچ ڳئے ہوسن، انہاں دے چند اعضا تے سڑے ہوئے نشان موجود ہوسن، جیڑھے اعمال دے صدقے جنت وچ ڳئے ٻیٹھے ہوسن۔ او جݙاں انہیں کوں ݙیکھسن، الا کے آکھسن، جہنم وچ ڳئے ہاوے، برے اعمال کیتے ہاوے، سڑ کے ولے آندے ہو۔ اتنا تک حدیث وچ لفظ، انہاں کوں جنتی جہنمی دے لفظ نال پکار کے آکھسن، یقال لہم جہنمیون، انہاں کوں جنتی آکھسن، جہنمیو، تساں جہنم وچوں نکل کے آندے پئے وے جنت وچ۔ جݙاں جنتی اے حال ݙیکھسن، جیڑھے جہنم وچوں نکل کے آئے ٻیٹھے ہوسن، او مونجھے تھیسن، او آکھسن، یار، جہنم وچوں وی نکل آئے ہیں، ول وی جنتی ساکوں جہنمی ٻیٹھے آہدن۔ کریم سلطان آقا دی بارگاہ اچ عرض کریسن، آقا، اے سڑے ہوئے نشان مٹے نا۔ میݙا کریم اپݨے رب دی حریم ناز اچ سر سجدے اچ رکھیسی۔ جݙاں رب دا یار، رب دا حبیب، جڳ دا طبیب اپݨے رب دے سامݨے سر سجدے اچ رکھیسی، اللہ دی ساری مخلوق ݙیہدی کھڑی ہوسی، اللہ دی ساری خدائی ݙیہدی کھڑی ہوسی۔ یار دا سر سجدے وچ ویسی، میݙا رب آکھسی، محبوبا، سر چا، امت تاں جنت اچ آ ڳئی ہے، ہݨ آخر تے منگدے تاں کیا منگدے؟ اللہ اکبر۔ محبوب آکھسن، اللہ، میݙے امتی جیڑھے جہنم وچوں نکل کے جنت اچ آئے ہن، جنتی انہاں کوں جہنمی آہدے ٻیٹھن، انہاں دے چہرے تے سڑے ہوئے نشان موجود ہن، اعضا سڑے ہوئے موجود ہن۔ اللہ، کرم نوازی کر چا، ایہے سڑے ہوئے نشان مٹا چا۔ رب فرمیسی، یارا، اے تاں کوئی اوکھا معاملہ وی کائے نہیں۔ حوض کوثر دی نہر وہندی پئی ہے، ہک ہک امتی کوں ہتھ نپ کے ٹٻی ݙیندا آ، میں رب نشان مٹیندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ۔ اللہ اکبر۔ ہک ہک کوں نپ کے ٹٻی ݙیندا آ۔ اچھا، اڳوں نبی پتہ ہے انہیں دا دل کیویں ودھیسن؟ توجہ، ایمان تازہ تھیسی۔ جیڑھے شرمندہ تھئے ودے ہن، انہاں دی دل دی جناب والا آبیاری نبی نویں انداز نال ٹٻی ݙیندے آسن، کھڑیندے آسن، لین بݨیندے آسن۔ ہݨ جیلے جنت اچ گھن کے ویسن، اے نہ آکھسن، ہک ہک کر کے جنت اچ داخل تھیوو۔ آقا فرمیسن، لین بݨاوو، میݙے ہتھ اچ ہتھ ݙیوو۔ ٻولو، ٻولو، ٻولݨ the time ہے، نبی دی شان ہے۔ لین بݨاوو، میݙے ہتھ اچ ہتھ ݙیوو۔ او مرکز اہل سنت، علم و حکمت دے مرکز، جامعہ شمس العلوم اچ آوݨ والے نبی دے غلامو، سݨیو، سݨو۔ اے نبی انہیں دے دل دی آبیاری کریندے پئن، انہاں دے دل کوں ودھاوݨ کیتے، کت کیتے۔ جیلے نبی اے حلقہ بݨیسن، ہتھیں وچ ہتھ ݙیسن، جیلے جنتی آندا ݙیکھسن، ایں منظر کوں ݙیکھسن، رو کے اڳاں تھی کے انہیں کوں آکھسن، یارو، کوئی گناہ ادھار چا ݙیوو، اعمال دے صدقے جنت اچ نہ آؤں ہا، محمد دے ہتھ اچ ہتھ ݙے کے جنت آؤں ہا۔ پہلے کیا آہدے ٻیٹھے ہن، ہݨ کیا آہدے ٻیٹھن۔ میݙا بریلی دا امام احمد رضا اشارہ اتھائیں کر کے آہدے، کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری، واہ واہ، کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری، واہ واہ، قرض لیتی ہے گناہ پرہیزگاری، واہ۔ آ گئی ہے۔ علامہ اویسی صاحب دا میں کٹ لاواں چاہیدا۔ آ گئی ہے ساقیِ طیبہ کی باری، واہ واہ۔ اٹھ گئی قصرِ دنا سے پردہ داری، واہ واہ۔ حکم ہوتا ہے کہ جوڑے کو اتارو اے کلیم، پر تیرے جوڑے تلے کونین ساری، واہ۔ عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا، محبوب تیݙا رب تیکوں مقام محمود تے فائز کریسی۔ ہک منظر، نبی فرمائے جنت آلے پاسے جیلے غلام کوں گھن کے ویساں، کنڈی میں کھڑکیساں۔ اے مولویاں دی کوئی ایجھی ڳالھ نہیں، ہتھے آوے تے فتویٰ لاوے، نبی دی حدیث سوہݨے فرمائے، جیلے میں کنڈی کھڑکیساں، دروازہ کون کھلیسی؟ توجہ ہے؟ کون کھلیسی؟ انا اول من یحرک حلق الجنۃ فیفتح اللہ لی۔ کنڈی میں کھڑکیساں، دروازہ رب کھلیسی۔ اڳلی ڳالھ زیادہ چس آلی ہے، فیدخلنیہا۔ توجہ ہے؟ حضور فرمائے، کنڈی کھڑکیساں، اللہ دروازہ کھلیسی، رب میکوں مرحبا آکھسی۔ کلہا نہ ہوساں، ومعی فقراء المؤمنین، توں میں رلے ہوسوں۔ اڳوں حضور اے ہی آکھ چھوڑے، انا سید الاولین والآخرین ولا فخر۔ حضور دی ہر ہک شان کوں سلام۔ ݙیکھو نا، ایمان تازہ تھیندے۔ ہم کو تو ملتی ہی نہیں ان کے مراتب کی کوئی حد۔ لوگ کہتے ہیں کہ تم حد سے بڑھا دیتے ہو۔ اللہ میری حاضر، خوش ٻیٹھے ہو؟ جیڑھے خوش کائنی وے، مڑ منڈھوں ولا شروع چا کریساں۔ اللہ میری حاضری قبول فرماوے، ایں ادارے کوں آباد رکھے۔ حاجی صاحب ݙو شعر پڑھدے پن حضور دے میلاد دے یا شفاعت دے۔ اے حاجی صاحب بزرگ میݙے کٹھے ہوندن، اے پراݨے اکابرین۔